قال رسول الله صلی اللہ علیہ وسلم ان العذب لا يفسد الایمان، کہ غصہ ایمان کو ایسا خراب کر دیتا ہے کما یفسد الصابر العسل، جیسا کہ شہد کو الوا یعنی کیڑا خراب کر دیتا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی غصہ ایمان دل سے خرابی دا کا یو شہد یو اکبانا یو سینجے خرابی، یعنی سوچ مونگا وکن سو حدیث کے یعنی غصے دمرا مزمت شوه دی، اور غصے دو وجہ انسان دی حالات تراشی تغا دس الفاظ په خپل زبان نه ادا کی تغا دو وجہ انسان کفر حالت تلاشی دس کلمہ کفر پرینه وبسی، اور دین علاوہ اکثر غصے دو وجہ دا انسان جنگوں کی یا قتلوں کی یو انسان قتل کی، چونکہ غصاو کی غصے دو وجہ یو انسان نہ حق قتل ہوشی نہ غد وجہ داغا اخروی دا آخرت زندگی خراب شي، اور دین علاوہ سمرہ دا طلاق سلسلہ دا اکثر دا غصے دو وجہ دے انسان سوچ ہونے کی دس الفاظ زبان نو بسی خپل خزیتا ساغد وجہ طلاق واقعی شي طلاق ورکشی نو دی وجہ جاغا پشیمانی و باتی ہو، چونکہ غصے کولو نا پہلے انسان سوچو کہ چیر دا غصہ کوم دی نقصان شتا دی، اور دین علاوہ دا چاہتا غصہ رشی پکار دا فوراً قویلاڑوی دا کینی اور ارتا اوبو پیشی یا اوبو وسکا، چونکہ دا غصہ دا وور پر مثال دا وور پر نکل اوبو واچے نو دا وور مرشی آدھا سے تکالا چاہتا غصہ رشی فوراً غد اوبو پیش کول پکار دی، اور دا کوم حدیثون دی مثال یو حدیث مونگ پجوان کی کاراول دی دو وجہ یو معاشرہ او حکم کی دلشی یو معاشرے کی امن رتللشی او خپل آخرت مند دی سرخسته کی دلشی، اور دین علاوہ په حدیث یو حدیث مونږ خپل واورو خپل عمل کول پکار دی، اور دا حدیث بچا رسول پکار دی، مناسبه چونکہ سوشل میڈیا دور دا و دا یو تبلیغ والا ذریعہ دا سیار یو حدیث تا واورے دا یو شیئر کی دی دو وجہ تا دو وجہ یو کس پا دی حدیث بنا عملو کی اغجوان بدل شی نو دی ثواب تا هم شامل